ما حیران ہاں۔ تو ہمشی ہونے، تو چیا کندت جیک ڈن نہ کتگ؟ ہم ما جن امیر۔ اے دستاں چہ کنٹگا پر۔ اے کنر شاہ مشت بورے، بورے شما چہ کار کا، شما مردینے، نہ گوشان کلی۔ گوتگا گوشان میں رستگا، دست میں رستگا۔ گڑا ما اے کنر شاہ چیئے سر گڈی؟ اے تپر نہ لوٹی، ما دست سر گڈنی، تپر یستا اے شوما گپت و انی پدا تو، انی پگار کو، شکلام بجناتیں رگوا۔ سر آ کونٹ چی سر تل کو، دست سر تل کو؟ آ واحد تپرا۔ گڑا انگا بیاری۔ تپر آرگا چی بی بر بیاری۔ ہر رو بیری واحد منوار بی تپرا پگی۔ نو کہ تپر نی، نو چو کنے؟ تو ہوں نگبتی نورنڈگ عادت کتا۔ سجے روچا۔ برو، برو، چے زوری بیا۔ منی چمن توکا مچا، نمونہ تو برو، شی کلام برا۔ شما گار کتا، میشه ما گار کتا۔ تو گار کتا، ترا کلام بجناتیں۔ ما دپ سوٹاں۔ یہ ما جلدی کار نہیں ما۔ تو برو واحد کرا بگو تپر مرچی مارا انگا بدے گو۔ یہ رگو کلام بجناتیں، رگو مطلب پریشان کتا۔ لوگا بر کجائیں من رات شو۔ ہر جاگہ ایں برو شواز کن۔ ترا ہوں تپیں درایا۔ دوئیں چوکا شمارا ہدایا برتا۔ ای بے غیرتے بروتاں بچا۔ کمینہ۔ من نرو یا پر نرو نمو۔ ترا کلام برا، نمونہ برو قربانا۔ برو واحدہ بگو مرچی مارا انگا قربان کن۔ وتی تپرا بدے۔ ہو لوگا بھی بچاری تو۔ شر قربانا لوگا نبی ڈائریکٹ بیا۔ برو انو بیا جلدی۔ گپے گوشے کچینی۔ تو چیا تپر چست کنی پدا؟ ابا ما نداتا۔ کہ ما ریدا کور گوٹی۔ تو سوچ کہ نداتا۔ کجا بو گھر کے شو۔ شما مشو خبر من کے پات۔ کجا دے مشو اما تے؟ ما زن پنتولات گھر کا۔ نکو۔ ہاں۔ اما گوشی تپر دنچیں کنر گوشی۔ تپر و ایدا نہیں، تپر و اسلم برتا، منی تپر ہمائی کرا درو سہ روچی برتگی، رند نیارتگی۔ اسلم برتا؟ او۔ چی کنت تپر چی کنے؟ گوشی کنر گوشی۔ ہاں، انہیں تپر برتا دو سہ روچی ہمائی کرا اسلم برتا نیارتگی دوپرا۔ تکر نہیں؟ انہیں ہمودا اسلم کرا۔ او۔ آؤ۔ پرویز، چے حال انت؟ جوڑے ڈڈے؟ وشیں حالاں دے باریں۔ خیر انت۔ پرویز، تو سرپد ئے؟ پی آئی بہا بوتا؟ اناں واللہ ما سرپد نہ۔ گڑا کیا زرتا؟ اے حبیب کمپنی ءَ زرتا 135 ارب ءَ۔ کو 135 ارب ءَ؟ حبیب ءَ زرتا؟ حبیب ءَ زرتا ہو۔ ہاؤ، ہاں۔ ہاؤ۔ پی آئی حبیب ءَ زرتا؟ ہاؤ، حبیب ءَ زرتا۔ پرویز، گڑا تو بازار نیم کرا؟ ما رہی، ہاؤ۔ شر رہی گڑا۔ شر رہی گڑا اجازت ہے۔ شچا، ہاں۔ ایر چنی؟ چا اناں ابراہیم اریچ۔ اما بدو مشوکی۔ ہاں، کجا ہاں؟ اودا کپتگا۔ جانلا۔ ہاں مچو۔ تپر۔ تپر گوشی اسلم برتا، اتگی پی برتگی نیاتگی۔ اسلم برتا یا بھی اسلم میں ریڑی چار روچی برتا کہ سما تا کشی۔ ہما ریڑی داشتگی بہ چیزاں یاری شا عادتیں۔ ایشی نگبت عادت چیزاں چار پنچ یار روچ نہیں۔ آ گپا بل۔ ہاں۔ دگہ حالی بازار ترگا شی پی آئی بہا بوتا۔ او ابا بہا بوتا۔ شوم تو نوں چتو زانے کہ پی آئی بہا بوتا؟ اگہ من پیدا کتا گپا تو گوشی پی آئی بہا بوتا۔ سنی پی آئی اڑا کیا سو؟ حبیبہ زرتا، حبیبہ۔ یہ حبیب کیا پو؟ یہ امید کی کیا براتا حبیبہ زرتا۔ اے حبیبہ زرتا، امید کی کیا براتا؟ اے چش کنگائے، اے واقعی ناسرپدے۔ ما حیران ہاں۔ تو ہمشی ہونے، تو چیا کندت جیک ڈن نہ کتگ؟ ہم ما جن امیر۔ سلام علیکم، گلی چاروکاں، ای کرا چہ چی اتکا، منی پینے، منی گونڈی گواری، منی چارگا اتکا۔ مشی لک لک منت وار ہوں۔ تو جست نہ کنے؟ من جست چوک در آ نمونہ گوشی یا ابا؟ من نمونہ گوشی، ابا گوشی۔ تو کجام کجام فلم چارتگ نمونہ ہے؟ ما اولی ہما تئی چیز سورے بارے۔ گوشی سور کئی نہیں؟ ہاں، رشتہ پٹتگا۔ ہاں۔ رشتہ گڑا شریں نبتا پٹتگے، اگر نمونے وڑے نبتا۔ نمونے وڑے نے۔ ہاں۔ دومی ہما یہ تو کا شیکی ورگا۔ اے دگرے اتک منی چارگ ءَ، اے کرچ والے منی چارگ ءَ اتک۔ اے منی گوارے کسترے منی کرچ چی چارگ ءَ اتک، من بلائے من شترونگ سینہ منی چارگ ءَ کیت باندا ہو۔ شمار بیان میں شترونگ سینہ گو من کوئی چارگ ءَ تیگا۔ من کو میا میں لوگ سوبارک نہیں۔ ہمیں رشتہ والے واشتر بوتا؟